انتہا درجے قابل عالم مفتی محدث مفسر محقق طول علوم سے کم دا اللہ کریم دا طور نصیب کریو فرمائے دخوات یو عیسائی را لائے عیسائی چھ عیسیٰ علیہ السلام من لائے نبی علیہ السلام نہ من لائے او دپا بارگاہ چھ نستا ہے دسرا ملاقات اس لائے ویل چھ ما دا خواہش و ما دا تمناوا چھ دبا پس ایمان را رہوں دبا پس دی اللہ آخرنائے نبی منم چھ دبا دی دنیا چل طول مسلمانانونا افضل مسلمان اوینا بے بذب اغلاس باندے بیعت کو او کلمہ بوائیں فرمائی ما دا تلاش ہو دا خواہش میں ہو عیسائی دا چھ دا طولو نبیاء مسلمانانو چھے افضل مسلمان اوینا دا بٹھنی ہویا پورتا ہے افضل مسلمان اوینا چھ با طول مسلمانانو چھے افضل آلائی بابا اغا ما بند کلمہ وائی اغا پلاس وزا بیا مسلمانیر فرمائی دا تلاش میں ہو خواہش میں ہو ایوش پا ما تخوب جخپل نبی حضرت عیسیٰ علیہ السلام زیارت رکھ رہا ہے عیسیٰ علیہ السلام بنی ما ایمانو اغا ما تویلچ اے فلانیا تو بغداد تلار سا نل پا موقع چھے عبدالقادر پر نام بند یو کستا طول امت مسلمہ شے طولنا اعلیٰ او افضل مسلمان دا دا تو بغداد شریف تلار سا او دا پلاس بند اسلام قبول کا فرمائی ذرا غلائیں ما دا کلمہ ہوا ہے جیسے مسلمان سے ما دا خپل نبی عیسیٰ علیہ السلام پا خوب چھ دا پیشنگوئی کرے دا چھ دا پا طول امت چھے اعلیٰ او افضل مسلمان دا دا پلاس بند چکم دا تو اسلام قبول کا او کلمہ ہوا ہے